maestro todo lo que uno que la han sabe el lago con su arte con lo cual ya no le pongo que hacer mucho
ريجي، حاجات تراديشن سوداني. ف بيناتهم هتحصل نقلات كبيرة كده غاية تستحملوها، تمام؟
malam cuma aja حنم شيء نهاية قوة كده محتاج استعداد كبير حي جميل بعدين هنواصل في السلكشن بتاعنا up and down بتاعته كتير
خايف المرة دي مضغوط كده قصير شوية، غالبا هنلعب مقطوعة واحدة نعمل اوف يعني غالبا كده الناس بعد كده هترجع نحاول نعمل لايف كده مع بعض. حفلة عديد دي شكلها لسه، لكن ممكن نحاول نعمل لايف مع السناب كده نلعب كراين. Thank you.
Τρεβιζάτο για ο κυριαλής Σαβερίνη. Πάλι με τον Νάση Παπαριά Πούζος. Μες χρήσω Νάση Λεχάζερ Τίνος. Αμούμε, σκρούν λέγουν και τον Νάση Παπαριά Πούζος. Νάση Παπαριά Πούζος. Νάση Παπαριά Πούζος.